انہاں نے یہ وقف نہیں۔ اچھا۔ یا یہ ساڑی طرح ہے۔ اچھا۔ انہاں نے اس طرح پیا کہ مہاراجا آیا شکار واسطے پتنی نے سے۔ ہاں۔ تے اس نے آنے انہیں ساڑے گھرے نے پارلے پاسے رسالہ آخنے ہوئی یاد آ گئی۔ اچھا۔ ساڑا جڑا اپرلا مکان سا۔ اچھا۔ اس نے نال پاسے رسالہ آخنے۔ اس رسالے وچ آنی اترے۔ اچھا۔ ساڑا تایا ایک سا چوکیدار، اس نا مندا ناں سا۔ اچھا۔ تے باقی پار او نبو سا نمبردار۔ اچھا۔ انہیں پھر توائی لائی، چوکیدار نبو اچھو کول مہاراجا آیا نا، تمبو لگے اتھے۔ اچھا۔ کوئی شکار کرنا ہوتا، اتھے چکوروں بڑی ہونی سی، کگاں شگاں۔ اچھا۔ تے پھر وہ لوگ دوارے نہ تو پھر مارے۔ اچھا۔ مارے۔ شکار شکار کرنے۔ اتھوں پھر وہ انہیں رانیے کی لوگ ٹنگی نہیں نے ہونے سے پتن۔ اچھا۔ پتنے تک۔ اچھا، یہ رستہ ہونا سا یو؟ رستے سے نا لوگ، ہاں۔ جیڑے کاشی چنے ہونے سے نا۔ یہ پونچھ وچ آئے ہونے سا، پونچھ شہر چ آئے ہونے سا؟ شہر آئے ہونے سا۔ ہجیرے؟ ہجیرہ ٹنگی آنے ہونے تھی۔ ہاں، اتنا بڑی تڑکھا لے۔ ہاں۔ تڑکھا تھی بڑی پتن۔ پتن، پتن تے ادھر مڑنے ہونے سے۔ اچھا۔ پھر اس طرح سیل کرنے، چنے، اتنے آنی کیمپ لائے۔ ٹھیک۔ کیمپ لگانا، جو سختی ہے، لوگ بولنے، فٹی کا ادھر اچھا۔ انہیں رانیاں جیڑیاں، انہیں ٹنگی نہیں نے ہونے۔ اچھا، ٹنگی نہیں ہونے سے۔ ٹنگی اتھوں، ٹنگی دا اتھوں، ٹنگی دا۔ اتھوں پہ انہیں پھر جڑا راہ، بڑا راہ سا، ہاں۔ شفیع ناں سا۔ اچھا۔ وہ جسلے اتھے نہ چلی نا، رانیاں شانیاں اتھے انہیں سامان شامان لدیا نا، ہاں۔ لوکیں ٹنگیا نا، کوئی گھوڑے بدھا نا۔ تے انہیں پیاس لگی گئی تے او رچھی ہے کہ انہیں کوئی پانی شانی نہیں۔ انہیں نی ایک بڈھی سی تے انہیں آخیا جی، کہدا تس پانی پیا کہ لسی پیا؟ لسی کیا ہونی ہے؟ انہیں پانی پینا نہیں۔ اچھا۔ لسی، دودھ والی لسی پی دی۔ اچھا۔ انہیں اتھے لا چھوڑیا کیمپ۔ اچھا۔ دو ترے رہے اتھے ہے۔ اچھا۔ انہیں کولا پچھنا، انہیں روٹی شوٹی دتی، دعا کھائی پی۔ انہیں کولا پچھنا، مانگ تو کیا چاہینا؟ انہیں اے جناب میں کیا مانگاں؟ پتن تو ہی نہیں جائی، اتھے باجرا نے آن۔ ہاں۔ تے وہ چڑیاں کھائی چھوڑنیاں۔ اچھا۔ چڑیاں کھائی چھوڑنیاں۔ ٹھیک ہے۔ تے اتھے کی میں نہیں تے بھکھے مردے ہوندے کہدا پیا نا۔ اس آخیا، "اے؟" اس آخیا، "سوڑا مالیا معاف۔" اچھا۔ تساں جڑے انہیں لسی شسی کھا رہا تے روٹی شوٹی کھا رہا انہاں۔ ہاں۔ انہیں پھر انہیں آخیا کہ سوڑا لکاس جڑا تھا، اس علاقے وچ سب تو اچے تو تھیا۔ اچھا۔ راہ۔ ٹھیک۔ اے پھر اس دن نے جو راہ بنے نے، راہ۔ اے راہ، اے جڑے، ہاں، اچھا۔ آٹا، لسی پی رائی دا بنے۔ اچھا، اے راہ کی جنہیں کی آخنے کہ رائے، رائے۔ راہ شفیع، راہ نذیر، ہاں، اے رائے اکرم۔ رائے اکرم۔ رائے، اچھا، اچھا، انہیں کی اس ویلے خطاب دی، یہ مہاراجا خطاب دیتا نا؟ ہاں، یہ تو مہاراجا دیتا۔ اچھا، مہاراجا دیتا رائے۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ راہ بڑا آدمی ہونا۔ ہاں، رائے۔ بڑے آدمی تھے۔ اچھا۔ سارے جڑے انہیں پھر کوئی گل ہوئے تو وہ اس کو مننا ہے، جو اس کو۔ اچھا۔ انہیں آخیا نا کہ بھائی پتن تو اتھے تک اسی پیا ہی نہیں ہونا۔ اچھا۔ باجرا رونے ہون تے چڑیاں کھائی چھوڑنیاں۔ چڑیاں کھائی چھوڑنیاں۔ اس آخیا مالیا معاف۔ اچھا۔ پولیس والے لیکن مالیا معاف صاحب۔ اچھا۔ ہاں، مالیا معاف۔ اچھا، صرف انہیں مالیا معاف سا یا سارے معاف ہوئی گیا ادھرا؟ اس علاقے نے جتنے لوگ تھے، سب نے نا معاف ہوئی گیا۔ سب نے نا معاف کر دیا۔ معاف کیا، اچھا، تے ٹھیک۔ انہیں کی راہ آخی آ کہ تسیں راہ لقاب، سوڑا لقاب۔ تسیں لقاب دیا انہیں کی۔ علاقے نے ذمہ وار دیا۔ ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اج تک چلنے رہا۔ چلنے۔ راڑی کمیشن میں لڑیا ہی نہیں، ہن تک کی ہے جی، ہن تک اچھا، اچھا، ایک گل دسنا میں تسیں، جڑے تسیں کلاس والے ہندو سے، ہاں۔ کتنے ہندو سے کلاس وچ ہیں یا سکھ ہیں؟ نڑوال پورا ہندوؤں نا تھا۔ اچھا۔ اے بالی ماں جڑی ہیں، جو ہندو نہیں سی۔ اچھا۔ ایلو جڑی ہیں، جو ہندو نہیں سی۔ اچھا۔ دھرمسال جڑی تھی، جو ہندو نہیں سی۔ اچھا۔ جڑی زیادہ آبادی سی ساڑے علاقے میں۔ اچھا۔ ساڑے وچ کون سے جنڈالیا جنے لوگ رہنے سی۔ ہاں۔ جنڈالی، ہاں۔ رلے ملے رہنے سی۔ اچھا۔ جنڈالیا بھی تے گھٹ ہندو سے۔ اچھا۔ ساڑے علاقے لوگ زیادہ سے۔ اچھا۔ باقی چھوٹا گلا جڑا تھا۔ ہاں۔ یہ سارا ہی منع تھا۔ اچھا۔ اسی سارے گھر کوئی کوئی سی۔ اچھا۔ کوئی کوئی سارے گھر جڑے ڈگلائی سارے۔ اچھا۔ اس طرح جنڈالیا جڑے دے سارے زیادہ گھر سی۔ اچھا۔ انہوں نے تھوڑے گھر تھوڑے گھر سی۔ اس طرح۔ اے بالیما لے یا تراڑکھا سارے ہندو سی۔ سب ہندو سی۔ سارے ہندو سی۔ ہندو سی۔ ہاں۔ اگے تراڑکھلے سارے ہندو۔ سارے تراڑکھلے ہندو سی۔ اچھا، جدوں انہاں نیاں شادیاں ہونیاں سیاں، تے کس طرح تس شادی انہاں نے گینے ہونے سی؟ وہ جس طرح جانا، کیا تسیں تے الگ کھانا پکانے ہونے سی، کیا کرنے ہونے سی؟ شادی جس طرح اس پکانے ہیں نا، ہاں۔ اس طرح اس وی پکانے سے نا، او وی پکانے سے۔ اس طرح شادی ہونی سی۔ دیگچے ہونے سے، ہاں۔ بڑے بڑے پیلے پیلے۔ اچھا۔ انہیں اوپر ایسے چھوٹے چھوٹے ہول ہونے سے۔ اچھا۔ انہیں وچوں ایہہ پکانے والے وی لوگ لادے ہونے سے۔ اچھا۔ او پکانے ہونے سے۔ انہیں وچ جیڑے پکنی سی نا روٹی شوٹی۔ ہاں۔ انہیں وچ ایک چاخا ہونا سا، اس کی چاخا آخنے ہونے سے۔ اچھا۔ اس کی بولنا سے۔ اچھا۔ او فیر چاخا آیا نا سا۔ ہاں۔ او فیر ساریاں دیگاں جیڑیاں نے اس طرح کری نا۔ ہاں۔ تے او اس طرح اس چمٹی رکھی نی ہونی سی۔ ہاں۔ ایہہ تے کوئی ایک، ہاں۔ او اس طرح پوڑا ہے، او ایہہ ٹکوری رکھی، جیڑی دیگ پاسا کرائے۔ ہاں۔ جیڑی خراب تھی، جس وچ لون مرچی گھٹ دا یا، ہاں، نہیں اس نے، ہاں، سزا، او پاسا کرائی چھوڑنا تھا۔ اچھا۔ پاسا کرو۔ بس جیڑی پاسا ہوئی گئی، او سمجھ لیا فیل ہوئی گئی۔ فیل ہوئی گئی۔ وہ نہیں کوئی کھائے گا۔ اچھا، وہ کوئی نہیں کھائے گا۔ باقی جیڑے دوئے دوئے دینے تھے، روٹیاں لوکی کھانے پیے۔ اچھا، لگے گوشت شوشت ہی بنانے ہونے سے؟ گوشت تے مثلاً جیڑی دراج تھا نا، ڈنگا تے نہیں سی لا دیا۔ ہاں۔ گوشت نے تاں رواج ایسے ہن بنیا نا۔ اچھا۔ اس راتی کدے سو تم کوئی چھپائی تے کھانے ہونے سے گوئی۔ اچھا۔ تے بڑا عذاب ہونا سا۔ اچھا۔ ہاں۔ تے فیر جدوں ہندویں نی لے جدوں انہیں برتنے چ تساں دینے ہونے سے؟ زیادہ تر وہ کڑاہ پکانے ہونے سے۔ اچھا۔ جو وہی مسلمان ہوئے، کڑاہ۔ ہاں۔ اچھا، مرغیاں نا؟ کڑاہ، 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 اس کی کڑاہ آخنے ہونے سے۔ اس وچ کیا ہونا سا؟ میں اس وچ گڑ، مشری، یہ، وہ، دوا، تریا، آٹا، شوٹی، جس طرح، اس طرح بنانے ہونے سے۔ اچھا، سارا کی چاول گڑا والے بنانے، پکانے ہونے سے۔ اچھا، اچھا، اچھا۔ اس طرح وہ پھر لوکیں ونڈی دینے ہونے سے۔ اچھا۔ یہ کدے انہیں ساڑا نام بھی تھیا نا۔ ہاں۔ تے پھر اس طرح اس پاسے اس بہنے، اس پاسے او بہنے۔ اچھا۔ او ہندو کھا رہے ہونے تے مسلمان اسے کھا رہے ہونے۔ مسلمان اسے کھا رہے ہونے۔ جیڑے نہیں کدے ہندو بس وہ کمزور تھا، ہاں۔ وہ تگڑا نہیں۔ ہاں۔ تے وہ پھر کیا کرسی کہ انہیں سدھرے نے، مسلمانیں نے، ہاں، ناں لکھی نہیں سی۔ ہاں۔ کہ اس گھرے وی کتنے دے، اس گھرے وی کتنے دے، اس گھرے وی کتنے دے۔ ہاں۔ وہ پھر یہ رے راسی آپ ہی اے کر لے کہ پا پا راشن یا ادھا تھے، گڑ، توا، جیڑا جیڑا کی لگنا، ہاں۔ وہ پھر سارا ادھا انہیں دے لے۔ اچھا۔ کہ اس والے گھرے اس ناں دا، اے اس ناں دا، جتنے جی دے، انہیں جی نے حساب نال۔ اچھا۔ وہ پھر اسی گھر پکائی کھانے ہونے۔ اچھا۔ تے جیڑا تگڑا ہندو ہے نا، ہاں۔ وہ پھر اتھے لونگری رکھنا سا۔ اچھا۔ ہندو نا لادھا پکنا سا، مسلماناں نا لادھا۔ ہندو اس پاسے کھانے ہونے سی، مسلمان اس پاسے کھانے ہونے۔ اچھا، لے پھر ایک اور گل تساں کولوں پچھاں میں کہ جدوں آپے جی تساں نے کوئی مرنا ہونا سا، کوئی ہندوے نے کوئی مرنا ہونا سا، تس گینے ہونے سا اس نے جنازے رہے، یعنی تعزیت واسطے گینے ہونے سا؟ کیا کرنے سے؟ اچھا۔ اے جیڑا ہے گراؤنڈ دا نا۔ ہاں۔ اے جتھے اج کل اے ترڑ کھل جیڑا بازار ہے وچ۔ اتھے جو ہندو جلنے ہونے سے۔ اچھا۔ یہ ہندواں نا سا۔ اچھا۔ ہندو کی جلانے سے۔ اچھا، ٹھیک ہے۔ لکڑیاں تو ہندو ساڑا مری گیا، ہاں۔ تے تو جلنیا، ہاں۔ پھر لکڑیاں نہیں گنے۔ مسلمان بھی نہیں گنے سی؟ نہیں گنے سی۔ اچھا۔ نہیں گنے سی۔ کہ بھائی اے لو، اے بھائی اتھے پھر اچھا۔ پھر تیل آنے سے۔ اچھا۔ تیل وچ رکھی، اچھا۔ ساڑی، تے پھر سارے چاہ کے بیٹھے رہنے سے۔ اچھا۔ بیٹھے رہنے سے۔ اچھا۔ اے دیکھنے پاسے۔ ہاں۔ جس ویلے اس ہندوے نا سر پھٹنا سا نا، ہاں۔ آواز دینا سا۔ اچھا۔ اچھا۔ اس وقت پھر اس نی جیڑی وہ خاک دی۔ ہاں۔ یہ سجی، ہاں، سجی۔ سجی۔ وہ پھر سارے کٹھی کرنے سے۔ ہاں۔ کٹھی کری، سچیاں چادراں رکھی ہوئی۔ ہاں۔ اس طرح سے کفن ہونا۔ ہاں۔ اس طرح اس وچ بونے سے۔ اچھا۔ آئی گنڈی، تے پھر لادی رکھی چھوڑے سے، پھر یہ نہیں گنگا ہی روڑنے سے۔ گنگا ہی روڑنے سے۔ گنگا ہی روڑنے سے۔ اچھا، پھر تس اس نے ہندویں نے گھر گینے سے تعزیت؟ تعزیت کہتے لوگ گینے ہونے سے نا، اچھا۔ بڑا افسوس کرنے ہونے۔ اچھا۔ دعا۔ تے اتھے پھر وہ اپنا اس میں نشان لائی چھوڑنے سے۔ ہاں۔ اتھے تو سارے بٹے آ بٹے سے اتھے۔ اچھا۔ اے جیڑے دکھ رہے گراؤنڈ بنیا۔ اچھا۔ اچھا، ایک اور تساں کول سوال میں پچھاں۔ اچھا، جیڑے تس آپے چ تس بھائی چارہ کے جا سا؟ آپے چ رہنے صحیح کہ نہیں، اس لیے کرنے۔ ہاں۔ کوئی میرا پارا ہے۔ ہاں۔ کوئی گل ہوئی اچھے۔ ہاں۔ کوئی بندے را، کوئی کسے طرح ہوئی، ہاں۔ اچھے۔ ایک ہندو سی، ایک مسلمان سی۔ اچھا۔ دو آدمی تھے۔ اچھا۔ ٹھیک ہے جی، بھائی، اے نہ جھگڑا ہوئی جائے کہ مٹاؤ، وہ پھر دیکھ جنہاں قصور دا، وہ آخنے بھائی تہاڈا قصور۔ اچھا۔ مننا پیسی۔ ٹھیک۔ وہ مننا پیسی جی۔ مننا پیسی، ہاں، یعنی۔ مننا پیسی۔ اچھا۔ بس بھائی، مننا یا راضی ہوئی گئے۔ بس مجھے پھر ایک دوے نوں سامان ساڈا دیش ہونا۔ اچھا، یعنی آپس چ تساں کوئی تکرار شکرار نہ سا ہونا، سکولے کٹھے گئے ہونے سیا، کٹھے پڑھنے ہونے سیا؟ نہیں ہونے سیا۔ ہاں، لوکی انہاں سب پتہ لگنا کہ بھائی، یہ ہندو کڑی نہیں سی، مائی ہے، دھوتی بدھی نہیں ہے، ہاں، ہاں۔ یہ صافی بدھی نہیں ہے۔ ہاں۔ تے او کہندا، ماسٹر پتہ چلی گئے، تے او پھر مارن لگنا۔ مارنے لگا سا، سارے کی برابر دیکھنا سا۔ ہاں، او مار دی۔ اچھا۔ کٹھے۔ اس کہندا، روٹی نہیں کھائی۔ ہاں۔ تے اس آپے کھانے ہوں، تے انہیں کول وی روٹی نہیں سی، او بیٹے نے وی کھانے ہوندے۔ اچھا۔ اس کسے کوئی مطلب، کوئی چارہ نہیں، کچھ نہیں۔ کچھ نہیں۔ یعنی بہت اچھا، یعنی بہت اچھی طریقے کنے رہنے ہونے سیا۔ اچھا۔ اسیں کدے پیاس لگی نہیں رہنا۔ ہاں۔ تے بچے ماوری پوچھے۔ ہاں۔ بچے پیاس پانی پی لیا۔ ہاں۔ اساں ہن پینے تے پھر گڈی والی پانی بائی۔ ہاں۔ اسیں آخنا نہیں، ہتھ اس طرح کرا۔ ہاں۔ پورا گڈی والا پانی چھوڑ لیا۔ اچھا۔ اچھا، انہیں جس طرح تساں پڑوسی ہونے سے، انہیں گھر گئے ہونے سیا، کچی جان آپ جی پوچھ نے، گپاں شپاں مارنے ہونے سیا۔ ہاں۔ اچھا۔ اے جس طرح تساں میں بولنے، ہاں۔ بولنے۔ اچھا۔ ماشاء۔ اچھا۔ یقین کرا، ہاں، کہ اتھے تک ہندوانیاں کنے، مطلب، او اسیں دیکھنی رہیاں۔ ہاں۔ ساڑیاں ممیاں کپی نہیں ہونیاں سی۔ ہاں۔ یہ کہ او کپی ہوندا، انہیں نی کپی نہیں سی۔ اچھا۔ انہاں نے چھڈو ہونا سا۔ اچھا۔ او پھر ساڑی دیکھی نا۔ ہاں۔ پھر اسیں آخے، "تو وعدہ کرا، اسیں تساں کنے شادی کرنی۔" اچھا۔ بڑی گول مول دی۔ ہاں۔ ساڑے انہیں ماؤنی آوے نا چھڈو دا۔ ہاں۔ ہاں۔ یعنی اتنے تک ہو گئی۔ ہاں۔ ویڈیو بنا رہا ہوں نا، ہم پوچھ، یہ ویڈیو جائے گی نا جی آگے؟ یوٹیوب؟ یوٹیوب پہ جائے گی نا۔ اچھا، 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 یہ جدوں 47 تھی پہلے جدوں تساں آپس چ پڑھنے ہونے سیا، بہت سارے جانا ظاہر ہے تساں کنے بہت بارے ہندو سے، کوئی دوسرا دوست بھی تھیا سا کوئی؟ ہندویں چا کوئی، سکھیں چا کوئی دوست تساں نا تھیا سا؟ جس ویلے ہندو نال دوستیاں نال رستہ آیا نا۔ ہاں۔ اس ویلے کوئی کتا سی نہ کوئی کتا سی۔ اچھا۔ ٹھیک ہے، یعنی ہاں۔ کوئی کتا دا کوئی کتا۔ نہیں، بچپن وچ جدوں کٹھے پڑھنے ہونے سیا۔ اس تو بعد نہیں ملے، بچپن وچ بعد اسیں جیڑا نکے نا۔ ہاں۔ جس ویلے یہ غدر پیا۔ ہاں۔ ہندو مسلماناں نا۔ ہاں۔ اس ویلے کی شور شار پئی گیا، سکول بند ہوئی گئے۔ اچھا۔ سید صاحب سے یا چیف جسٹس صاحب۔ ہاں۔ اس کی نگاہ ابراہیم ہے۔ اچھا۔ کہ تو اس پر میں پڑھا سکتا۔ ہاں۔ وہ جڑا محمد میں نہیں میں گل کرنا سی۔ ہاں۔ وہ بھی آیا جینا۔ اچھا۔ اس کی نہیں یہ، اس نے رشتہ دار سے کراچی۔ اچھا۔ اس کی نہیں یہ بھائی تو بس اسے پڑھنا۔ اب میں رہ گئے۔ اچھا۔ ماڑا ہی ماڑا نا سید صاحب سے چیف جسٹس۔ ہاں۔ اس کی وہ ہی نہیں یہ تھی۔ یہ نمبردار تھا، اس کی وہ اپنی ہی نہیں گئی تھی۔ ہاں۔ میں رہ گئے۔ اچھا۔ اچھا، اسیں وی انہیں سارے آخیا بھائی کدھر کی نہیں۔ ساڑا اس ویلے بھائی جڑا کرنل صاحب نا ابا۔ ہاں۔ ساڑا فوج وچ تھا جاپان وچ۔ اچھا۔ جاپان نے درخلاف ہیڈ کوارٹر بھی سا۔ اچھا۔ اتھے۔ تے انہیں خط لکھیا کہ بھائی اس کی ضرور پڑھایا۔ ہاں۔ خط لکھیا، پڑھنے والا کوئی نہ سا، بنو، ایسے کڑیاں بڈھیاں بکلائی پائی۔ ہاں۔ خط سارے ملک پھیرنی ہوئی سی، کوئی لبھے تے پڑھاں۔ ہاں۔ اچھا۔ تے ساڑا ایک بگو سا، پہلے نا ماڑا پاتریا سا، وہ اچھا، اچھا۔ تے وہ خط پڑھنا ہونا سا، وہ بڑا پڑھیا لکھیا آدمی سا۔ اچھا۔ کوئی گھٹ وادھا نہیں سی۔ تے پھر کی ہوئی ٹھیک۔ میں پھر مڑی، انہیں نہیں تے اتھے 12 روپیے دتے ماڑے پیو، تے لگی لگائی دکان ہی سی۔ اچھا، کس کول، کس کولا؟ راولہ کولا، ہندوآں کولا۔ ہندوآں کولا ہندی دیا؟ اچھا، تھے تھے لیکن چوں منہ تھے سی۔ اچھا، ہاں۔ اچھا، ساڑا کاروبار تھے۔ اچھا۔ اتھے اچھی تے پھر انہیں میں داخل کرائی، تے اتھے میں پڑھنا رہا۔ اچھا۔ پر میں رہیا ہوں۔ تے بابا مڑی گھر آسے، اٹھی مکی چاول شاول پکائی گئی۔ وہ بعد اسے چاول ہی ہو